Semana tutur kutu Tewudu dengan subscribe kai Like kai Kendi tangkam dalau kai Runga dengan desa kantor kai Tula tunna akimakia Bismillah kullu qabarin lakim Qul aqulu birabbin nas malikin nas ilahin nas min sharril wasilil khannas alladzi yuwaswisu fi sudurin nas min al-jinnati wan nas sadaqallahu al-azim. أعوذ بالله من الشيطان الرجيم سورة اللعب مكية بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. أعوذ بالله من الشيطان الرجيم سورة النصر مدنية بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره